توسطوا بين الصريمه والحطيمه. وبعدها ساري قال انا بحمل القضية كاملة ونشره رفضوا الصريمه وقال ناجم لكم يا مريس. سرح صنعاء. ارسلت له هذه القصيدة وقلنا ان نبغى في القضاء في اسرع وقت، رد لي اني لا اثرت اقول بكلمه واحدة. والله قلنا فيها ابو فاز البارح سمعت المقشطه في الجرم بين اصحاب عاطل وصالحه، ولا تسايرت الاصحاب في الشورلض وطات صباح وتمثيل له في مكافحة. وعاد الصريمي والحطامي يتنشط على الكبر من شله فلا بد يطرحه في الجرم تمثيل بالقذا يفتنا حطا ومتقطعين السارحه والمروحه. وقد سيل شغدر فاضلة خلف مطوطه وسد العرين السيل شلشل مناسحه، وقوم يا رسولي وفوق ذي بتفحطه مصدر من اليابان في الخط تمسحه ولا تمسي الا صر محده محوطه محل الوفاء والجود للضيف تمدحه. وبكر تجاه الفجر فوق المجنطه على خط صنعاء في منيك المشبحه، وسلم لساري عطر عادة مقفطه من اغلى الفرنسي ذي الهرياح نافحه، ولا تخبرك من وضع قيفه في قلطه وقول له عباد الله لنار طايحة. ولو شي مروه كان ما حد يفرطه على صاحبه يصبر ولا بايليحه، ولا في المجنه صنع كم ذي تلقطه من اغمار قيفه ذي في القمر ناصحه، ويا شيخ ساري للعصيده مبرقطه فما حد ياكلها لو قد الجوع ذحذحه. ومن ذاق منها لقى جهدين مغطى وفي الحنجرة تبقى تقارح مقارحه، لهالقوم بقعات كم زقرها تخلطه ولا حتى تطمع في زقرها تسرحه، وكم من قبيلي من زقرها تزرغطات زره بشده وجهها ما تطفحه، ولا يدري الا بعد من راسه شعطه يفكر ويحسب في خسارة ومربحه، ومن غرته دنيا يصبح مورطه في البدع تضحك له وبعدين تذبحه. قد ابليس قيفه عبقري ذي خططه ويا شيخ ساري ما حد يقدر يزحزحه، فتح باب بين الناس في الاخذ والعطاء نحاول تغلقه وجاب تفتحه، ولو في رجاله كان ما نشط خيطه ندينه بما هو فيه بالصدق نفضحه، ولكن نفك الصدق والكذب نقحطه، لا اصبحت فينا الخيانة موضحة، وكان الذهب يدعي القيفه ويسخطه، ولا جيشها تفرقع فلمه وصلحه، ومقبل وعبد الله عليه كان يضغطه، قريشي من الدم من غلط ما يسامحه، وربعه قريش الدم بالنار تشخطه ولا قدمت يا ولدي بتصبحه. وكانت اول قيفه على الخصم تنخطأ ورعيانها مثل الوعول المناطحه، ومن يوم ساروا كل من ذا يخبطه يرده على الثاني يدنه ويسدحه، علشان توقع الكروت المشططه خسرناه خسارة خلت الكبت ضابحه. محمد ولد مقبل علي قتلته خطأ وهي حاضره قوات صنعاء المسلحة، خسارة على قيفه جويره تهبطه، ومن قيفه الرابح طبيب المجارحه في الفحص لين مسكسره لين شفطال العريا بيرابح في دمانه مرابحه، عيونه عليها ما حدا ضيق المطأ، ولا زيد عامر صالح الله يصلحه صلاتي عدد ما ينزل السيل في الوطأ، وما يقرأوا الآيات في كل صفحة على المصطفى ذي من دفل الجنة اغتطى، وشقه بنات الحور تمسي تمسحه، محمد حبيب الله جاهد ورابطه أرجل السماء فوق البراق المسفحه، وصاروا هو يقول وعمر السامعين طول.